تئی مرادانی بادشاہ درا چو فقیرہ من دست ٹال کتیں منترا داتگت جواب وتی تو درآمد اگاں سوال کتیں وجہ درآمد دشتی ہے جوانی دستوں کے کہ پگداری عجب خیال کتیں پگداری عجب خیال کتیں ساہتی گوما گپ گال کتیں اصول مگیں دشتے زید و آتراپاں ای دلا چو کپوتا بال کتیں و تو چو لیلایا در بیت کینے موتا مجنوع مثال کتیں و مپتئی خاطرہ بمرتینا توگوں بچکندگاں کمال کتیں و تئی مرادانی بادشاہ درا چو فقیرہ من دستی ٹال کتیں و منترا داتگت جواب وتی تو درآمد اگاں سوال کتیں پگداری عجب خیال کتیں و ساہتی گوما گپ گال کتیں